تے باقی ہے تکو چوک شہیداں، میرپور کا چوک۔ تے اتھوں جلنے آں۔ باقی ہے سامنے تکی سکنے ہو میرپور نے برانڈ کپڑے نے، جیڑا رچ ٹری، لائم لائٹ وغیرہ۔ بالکل تکی سکنے ہو کہ بارش اتنی زیادہ تیز ہوئی ہے نا، ہن اچانک ہی شروع ہوئی ہے۔ تے تکو جی بارش ادھر بھی کافی زیادہ ہوئی ہے، ہن ہی کھلتی ہے ماڑے شکے۔ یہ ہے کہ بارش وغیرہ ہوئی ہے تے کنکاں ماشاءاللہ اللہ کرے ٹھیک ہوئی گئیاں ہن۔ پہلے تے حالات بہت خراب سن۔ تے ویو اتھوں ویسے بھی بڑا زبردست ہے۔ السلام علیکم جی، امید کرنا سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ جی بالکل ناظرین، اج بڑے دیہاڑیاں بعد جیڑا نا ولاگ بنانے نا موقع لبھا، اس نی وجہ احسن صاحب، اے بھائی ساڑے نال موجود ہن۔ کیا وجہ سی جی، ولاگ کیاں نہیں؟ وجہ یہ سی کہ پیپر سٹارٹ سن ساڑے سیونتھ سیمسٹر نے۔ ٹھیک۔ اج کوئی کمپلیٹ ہوئی گئے۔ ٹھیک، بس جی، اج پیپر بھی بڑی ہے۔ نا، گھر بھی جائی رہے اج 2 ہفتیاں بعد۔ اے بھی اتھی سن تے میں بھی اتھی ساں۔ تے وقتی مسے اپنے کالج نے ہاسٹل چوں نکلتے ہیں باہر، تے ہن بلے بلے جلنے آں۔ اپنا سفر جیڑا نا گھر آلی سائیڈ شروع کرنے آں۔ جمعہ بھی پڑھیا، تے باقی تساں کی المبارک نی مبارکباد پیش کرنے آں، کیونکہ پہلے تاں نہ تساں کی مبارکباد دئی سکیا۔ تے رمضان نا پہلا ولاگ ہے ماڑا، تے باقی ہن تھوڑا کالج نا بھی تساں کی دسی نے اپنا کالج، تے پھر اگے جلنے آں، باقی سفر بھی شروع کرنے آں۔ اے تکو ماشاءاللہ ساڑا کالج، گورنمنٹ کالج میرپور۔ بہت سارے اسٹوڈنٹ اتھوں جیڑا نا پڑھی تے کوئی باہر ملکاں ہی لے گئے۔ تے باقی تکو ماشاءاللہ ادھر خوبصورتی۔ جی دل صاحب جی، گھر جائی رہے ہو جی؟ بس جی جائی رہے ہاں۔ اور سہیل صاحب، بس نہیں جی، جانا گھر اجے؟ نہیں جی، اجے پیپر رہی گیا جی، تساں نے لاسٹ ہو گئے پیپر؟ بس جی، پیپر ساڑے ختم ہوئی گئے۔ ہالا؟ چلو، پھر چلو ٹھیک ہے جناب، انشاءاللہ پھر زندگی رہی تو ٹھیک ہے جی، اوکے۔ تے باقی کچھ جنے پیپر جا رہے نے، تے ساڑے جیڑا نا ختم ہوئی گئے نے۔ تے باقی تکو ماشاءاللہ کالج ساڑا بہت خوبصورت بنتے آئے، تکو کیاریاں چ پھل وغیرہ لگے ہیں۔ تے موسم بھی اج بڑا زبردست ہے، ٹھنڈا روزہ گزری رہیا صحیح۔ تے باقی ہے تکو چوک شہیداں، میرپور کا چوک۔ تے اتھوں جلنے آں اپر اساں میگا مارٹ آلی سائیڈ جساں۔ اج جمعہ تے اس وجہ سے دکاناں وغیرہ تے بند ہی ہن۔ تے بس جمعہ وچ پڑھیا تے ہن میں سوچیا گھرے سفر شروع کرنا چاہیے۔ بلے بلے جلنے آں گھرے۔ ہن انشاءاللہ جیڑا نا ولاگ وغیرہ بنائی تے لایا کرساں، کیونکہ پیپراں نی سی، پیپر اللہ کرے ہوئی گئے ختم۔ تے ہن میں تاں کوئی ہفتہ 2 ہفتے چھٹیاں ہوسن تے پھر جیڑا نا واپس کالج، پھر دوبارہ کالج نہیں جان نہیں اچھا چھٹیاں۔ باقی تساں تکی سکنے ہو کہ اج عوام نا اتنا زیادہ رش نہیں ہے، کیونکہ جمعہ نال رمضان المبارک بھی شروع ہویا تے زیادہ عوام ریسٹ کرنا پسند کرنی ہے۔ باقی اے تکی سکنے ہو کچھ شاپس وغیرہ کھلی ہیں، زیادہ تر جیڑا نا اج بند ہی ہیں۔ تے ماشاءاللہ رمضان المبارک شروع ہویا، کل بھی بارش وغیرہ بھی ہوئی سی، تے اج بھی اجے تھوڑی موسم فی الحال بالکل ٹھنڈا، تے کوئی پتہ نہیں لگی رہیا روزے نا۔ اے تکو جی نفیس، نفیس کول اساں پہنچی آئے ہاں۔ تے اپر جلنے آں اگے بلے بلے اپنے سٹاپے اپر، اتھوں پھر بہنا بسے اپر تے پھر جلنا گھر۔ ویسے اساں ہفتے بعد واپس لے جانے ہونے ساں پکے گھر، لیکن اس وجہ اس واری جیڑا میں 2 ہفتیاں بعد جائی رہیا، کیونکہ پیپر سن تاں گھر لے جاؤ، پھر پتہ گھرے نے کم شم نہیں مکنے، گھر پھر چلو تیاری اس طرح نہیں ہوئی سکنی۔ تے 2 ہفتے اتھی رہے ہاں، تے اج جائی رہے ہاں گھر۔ باقی اے سامنے تکی سکنے ہو میرپور نے برانڈ کپڑے نے، جیڑا رچ ٹری، لائم لائٹ وغیرہ، اج اے بھی تقریباً بند ہی ہیں سارے۔ جمعے نا دیہاڑا ہوندا ہے، جس وجہ سے بند ہیں۔ انگلینڈ نے زیادہ تر بندے انہاں برانڈ اپروں جیڑا کپڑے وغیرہ شاپنگ کرنا بڑا پسند کرنے۔ تے نال اگے ایک ہور تساں کی دسنے آں میرپور نا مشہور برانڈ جیڑا کھاڈی۔ تے فی الحال اساں فش چوک وچ پہنچنے آلے آں۔ اے تکی سکنے ہو مچھی چوک۔ اسی پانی وغیرہ تے نہیں چلنا لگیا، پہلے پہلے چلنا ہونا سی۔ اے تساں کی کھادی برانڈ وی دسی جانے آں، میرپور نا مشہور برانڈ۔ اے اس نے نال پرلی سائیڈ جیہڑا نا شپائر ہے۔ باقی اے آن روڈ ہے، ماشاءاللہ بہت ہی زبردست بنتی ہے، ادھر تکی سکنے ہو لائناں وغیرہ ہر چیز لگی ہے۔ اے پتہ ہی ہے لگنا کسے دوئے ملکا روڈ ہے۔ جی بالکل، گورمے پر جلنے آں، اتھوں کوئی ایک دو چیزاں گھنیاں سن، تے او گھنی تے پھر جلنے آں اگے میگا مارٹ چوک اچ، کیونکہ بس ساڑی اتھے کھلسی۔ تکو جی ماشاءاللہ کیک وغیرہ لگے۔ تکو جی کیکاں نی پرائس، 1 پاؤنڈ نا 600، 2 پاؤنڈ 1200، باقی ادھر اگے 3 پاؤنڈ 1800۔ بالکل، ساڑے بھائی ہوروں کیک گھننا سی، کیک وغیرہ گھنی گھندا، ہن اسی پیک کرانے آں تے پھر اگے جلنے آں میگا مارٹ چوک آلی سائیڈ۔ جی بالکل بھینو تے بھراؤ، اے کیک گھننا سی، تے کیک گھنی گھندا، تے ہن باہر نکلے آں، تے ہن بلے بلے جلے آں میگا مارٹ آلی سائیڈ۔ باقی موسم چیک کری سکنے ہو کہ کتنا خوبصورت موسم ہے اج۔ جھڑ شڑ پے نے، بارش نا وی کوئی سین لگی رہیا، مے بی ہوئی جائے بارش۔ اللہ ہی خیر، میری گھر پہنچی جاں۔ تے باقی اے میرپور سٹیڈیم ہے، اس نے باہر دکان شکان جیہڑیاں بنتیاں۔ تے ادھر تکی سکنے ہو کھجور، الے روزیاں چ، رمضان وچ کھجور جیہڑا نا ہر پاسے تساں لبسی۔ سبزی فروٹاں نیاں ریڑھیاں۔ مہنگائی تے الے بہت زیادہ ہے، لیکن چلو، اے چیزاں بیچنیاں وی تے ہن بندیاں۔ جی بالکل، تساں کی بائی سی کہ بارش نا سین لگی رہیا تھا، تکی سکنے ہو کہ اجے میگا مارٹ پہنچی ہیں تے بارش شروع ہوئی گئی ہے۔ ہن گڈی نا انتظار کرنے آں کہ پتہ کلا ایسی۔ باقی اے آئیڈیاز آزاد میگا مارٹ تکی سکنے ہو سامنے۔ نیو بلڈنگ انہاں تیار کرائی سی۔ تے ماشاءاللہ بہت ہی زبردست اور خوبصورت بلڈنگ ہے یہ۔ فی الحال ہن جلنے آں پار، تے گڈی نا انتظار کرنے آں تے پھر اپنا سفر جیہڑا نا کرے شروع کرنے آں۔ بالکل تکی سکنے ہو کہ بارش اتنی زیادہ تیز ہوئی ہے نا، ہن اچانک ہی شروع ہوئی ہے تے بہت تیز بارش ہوئی ہے۔ ہن گڈی نا کوئی پتہ نہیں اچھنی نہیں اچھنی، کیا حساب ہے۔ جلے گھر ہی سن، لیکن کیا پتہ ہن گڈی اچھنی ہے یا نہیں اچھنی۔ اے تکی سکنے ہو کتنی تیز بارش ہے۔ ایک گل ہے، روزہ ٹھنڈا ٹھنڈا گزری گیا، باقی چلو گڈی اچھی ہے نہ اچھی، روزہ ٹھنڈا گزری۔ اے ایک بس آئی ہے، لیکن اے ڈڈیال تے سواری میرپور نی ہے۔ کراچی نیاں بساں جسلے بارش ہوئی جائے نا، کوئی امید نہیں کیتی جائی سکنی کہ اچھن یا نہیں اچھنیاں۔ وقتی ہے، انتظار اچ ہی ہن، تکنے آں کیا بننا۔ جی بالکل ناظرین، آپ تکی سکنے ہو، بس ساڑی کھرٹے آلی آئی گئی ہے۔ امید تے کونی سی لیکن آئی گئی ہے۔ چلو وقتی بہنے آں اسی تے پھر جلنے آں اپنا گھرے نا سفر شروع کرنے آں۔ بارش ہی بارش ہے، رش بھی دسنے کافی لگنا۔ چلو اندر جلنے آں تے پھر تکنے آں۔ اے بہی گیا تے اپنا اساں سفر شروع کری چھڑیا۔ تے تکی سکنے کہ میرپور اجے بھی بارش لگی ہے، اتنی تیز تے نہیں ہے لیکن ماشاءاللہ بارش ہوئی رہی ہے۔ اس ٹائم خالق آباد کول پہنچی ہاں تے اجے بھی تکی سکنے آں بارش تیز ہی لگی ہے، رکنے نا ناں ہی نہیں۔ اے کراس سی اپر مسے چڑھے آں تے تکو جی بارش کھلی گئی ہے۔ تے ماشاءاللہ ہن ہوا چلی رہی ہے ٹھنڈی ٹھنڈی، صرف بارش نہیں ہے فی الحال۔ جی اپنے بازار ہی پہنچی گئے آں۔ بارش وغیرہ کافی ہوئی ہے ادھر وی۔ تے باقی اے ہے کہ بازار وچ ایک رش اتنا زیادہ نہیں ہے کیونکہ جمعہ سی، زیادہ دکاناں بند ہی سن۔ تے باقی تساں دسنے آں موسم وغیرہ وی کیسا بازار نا اتھا وی۔ تکو جی بارش ادھر وی کافی زیادہ ہوئی ہے، ہن ہی کھلتی ہے ماڑے شکے چ۔ باقی ہے کہ عوام الے فروٹ سبزی لے کے جا رہی ہے، کیونکہ 4 تے ہوئی گئے تقریباً، 6:30 بجے روزہ جڑا کھلی جانا۔ باقی ہے سبزیاں فروٹ ہر پاسے لگے ہیں۔ ناظرین، فائنلی گھر پہنچی ہاں۔ تے پہلے میں سوچیا جڑا نا اپنیاں کنکاں انہاں نظر ماری جلاں، اتھا کنا آیا، کیونکہ تساں کی پتہ کنک ہن سکنے آلی ہے تے کپنی تے آپے کی پیسی۔ باقی اے تکی سکنے ہو کہ کچھ تے سکنی ہے لگی تے کچھ اجے نیلی ہے، اجے ہین دیہاڑے کچھ، کیونکہ بلے بلے اے کم ہی شروع کرنا پیسی نا۔ یہ ہے کہ بارش وغیرہ ہوئی ہے تے کنکاں ماشاءاللہ اللہ کرے ٹھیک ہوئی گئیاں ہن۔ پہلے تے حالات بہت خراب سن، ہن ٹھیک ہوئی گئے کافی بہتر۔ موسم نے تکو کیا ہی مزے، ٹھنڈی ٹھنڈی ہوا چلنی ہے لگی تے روزہ ماشاءاللہ بہت ہی اچھا گزری گیا۔ جی بالکل ناظرین، نماز عصر نا ٹائم ہوئی گیا سی تے اپنے محلے نی مسجد وچ نماز پڑھی ہے۔ تے ہن تساں کی مسجد وی دسنے آں، ساڑی مسجد نا کم جاری ہے۔ اے تکی سکنے ہو ماشاءاللہ بہت ہی خوبصورت طریقے نال مسجد تیار کرائی رہے ہیں۔ اے اس نا مین دروازہ ہوسی۔ تے ماشاءاللہ اندروں ہی بہت بڑی مسجد، کھلا ہال ہے۔ باقی اس سائیڈ تھوڑی جگہ رہن دتی ہے نا فی الحال اجے توڑی۔ اتھے چلو بندہ باہر نماز پڑھی سکنا۔ تے اتھوں ویو ماشاءاللہ چیک کرو تساں، بہت ہی خوبصورت ویو ہے۔ اج تے موسم ہی زبردست ہے، تے ویو اتھوں ویسے بھی بڑا زبردست ہے ماشاءاللہ۔ اتھے باہر اساں نماز گرمی وچ بھی پڑھنے ہونے آں تے ہوا اتنی ٹھنڈی چلنی ہے، اتھے گرمی محسوس نہیں ہونی۔ ویو تکی سکنے ہو تساں، کتنا خوبصورت ہے۔ جی بالکل ناظرین، امید کرنا کہ تساں کی اج نی ویڈیو چنگی لگی ہوسی۔ ویڈیو کی لائک اور شیئر ضرور کرنا۔ ہن انشاءاللہ کوشش کرساں کہ ڈیلی روٹین نال ولاگ بنایا کراں، کیونکہ پچھلے دیہاڑے تاں بزی ساں، ظاہری گل ہے، پیپر سن، اس نی وجہ سی کوئی ولاگ وغیرہ نہ بنائی سکیا۔ ہن گھر آئے آں، ہفتہ دو ہفتے چھٹیاں سن، انشاءاللہ تاں پھر کوشش کرساں کہ نویں سی نویں کوئی جگہ تساں کی دسی جائے۔ تے باقی تساں ویڈیو کی لائک اور شیئر ضرور کرنا اور کمنٹ کری تے بھی ضرور دسے کہ تساں کی اج نی ویڈیو کیسی لگی ہے۔ جنہاں بندے چینل کی اجے توڑی سبسکرائب نہیں کیتا، او چینل کی ضرور سبسکرائب کرو۔ انشاءاللہ جلد ہی نویں ویڈیو نال حاضر ہوساں۔ اپنا خیال رکھے، اللہ سوہنے نال۔